الشعبي اللي عجبك دير لايك ودير سابوني ولا ما عجبكش كاع لا. السلام عليكم. كما قلت لكم في الحلقه الفايته غادي نهضروا على لي مورفوتيب، لي زوندومورف، لي زيكتومورف اي لي ميزومورف. جميع لي شان كتشوفهم كيهضروا ديما على لا بيرت دو بوا، لا بيرت دو غرا، دونك اون سيبل لي زوندومورف. دونك غادي نحاولوا نبداو بهم. لي زوندومورف ils sont de nature très calme, posés, pas de soucis, normal, كيتعصبش. Cool. Par contre, il y a de l'eau gras facilement, malheureusement. Et عندهم un métabolisme très lent. Les caractéristiques ديالهم غادي ناخذوا l'exemple sur moi. Moi, je suis un endomorphe. J'ai les épaules très étroites. J'ai pas les épaules larges. Et tombant, ça veut dire que si tu t'entraînes pas, faut que les épaules qui sont لتحت. عندهم un visage rond et les membres très courts. عندهم aussi une ossature très fine. يعني إلا بغيتو تعرفوا خاصكم تاخذوا l'index ou le pouce كدوروا على البواني ديالكم et voilà كيتلاصقوا. Le seul avantage c'est qu'il a تبعوا un bon programme d'entraînement et un bon programme nutritionnel يقدروا يوليو massif, musclé, بخير, pépère. او كالم. لي كونساي اللي نقدر نقول لكم هو تقدروا ترينيو دي سيري لونغ. في الاول تقدروا ديروا دي بوا ليجي اللي تقدروا عليه، مي ابري افير او ميزور خاصكم تزيدوا في لو بوا باسكو دابري سكو دي تو الموند خاصكم ترينيو بان بوا ليجي باش تقدروا تحرقوا بزاف. وي نو اللي ما كتعرفوش هو انا الميسكل مسيباري على 3 كاتيجوري. كاين الميسكل ديال لونديرونس، الميسكل دو بيسونس اي الميسكل دو ماس. الا بغيتو تزيدوا تعرفوا مزيان على هذا السوجي هذا وكان عندكم مع الفرونسي غادي نخلي لكم واحد ليان ديال اون فيديو ديال اف كامبورناز اللي كيشرح هادشي مزيان. سينو الا بغيتو الحلقه الجايه نقدر نهضر لكم على هذا السوجي هذا بالعربيه. دونك خاصكم تزيدوا لو بوا افير اي ميزور دو لونترينمون ديالكم باش تدفعوا لو كور انه يدير دو بلوز اون بلوس ديفور. كما شرحت لكم في الحلقه الفايته لو سيستم ديال لو كور راه كيشبه لو سيستم ديال لا فواتور. دونك بلو الموتور كبير كونسوم بلوس، دونك كل ما زدتي في لو بوا كل ما كتكونسومي اكثر. وهذا اللي كيخلينا ندوزو للدوزيام كونساي باور ترينينغ ان اوتر لونغاج لو كروسفيت. Personnellement, c'est ce que je conseille aux débutants اللي كتبان لهم لا musculation كتاخذ بزاف ديال الوقت باسكو في لا musculation خاصك تريني chaque muscle à part. Tu peux faire du half body ou là du total body, mais les gens qui stagnent بزاف هاد لي سيتوياسيون هاد. Et en plus خاص تكون عندك une large connaissance الا ما كانش معاك coach. Donc ce que je vous conseille c'est de faire du powerlifting ou du crossfit. غتبعهم des séances de cardio pour mieux sécher et essayer de manger le plus propre possible et consommer un maximum à la salle. Euro training, Euro training, that's one. Bien sûr les conseils nutritionnels راه كنعطيهم ديما في لي فيديو القدام، ومازال الا بغيتو شي حاجه تقدروا تسولوني تخليو لي كومونتير سولوني على لي conseils nutritionnels شنو خاصكم تاكلوا شنو باغيين تاكلوا. Si vous avez besoin d'une diète personnalisée يمكن لكم تلتحقوا بلا باج ديالي فيسبوك خليو لي كومونتير et غنتريتي معكم السوجي. دابا غادي ندوزو numéro 2. Les ectomorphes. On va commencer d'une brève description. Les ectomorphes, ils sont de nature très nerveux et très actifs. Ils ont beaucoup d'énergie à brûler. Qui ياكلوا بزاف sans prendre du poids, ما كياخذوش poids بزاف لحقاش même هما جالسين تيحرقوا. Donc ça leur cause beaucoup de problèmes. Et généralement هما ils sont plus adaptés aux sports d'endurance. يعني بحال الجرا, cyclisme et ainsi de suite. Les sports اللي كيحتاجوا beaucoup d'endurance. كما قلت لكم قبيلات كاينين 3 types de muscles. Les muscles endurants, les muscles de puissance et les muscles de masse. بالنسبة les ectomorphes ما عندهمش غير les épaules étroites, les épaules et les hanches étroites. عندهم un tronc rectangulaire يعني مسطر ما فيهش beaucoup de forme et un visage triangulaire يعني مجبد شوية. Par contre pour les membres عندهم des membres très longs, très longs. عندهم aussi une ossature très fine بحال كيما شرحت لكم قبيلات. Sauf que هما عندهم الصبع كيطلع فوق الاخر. Malheureusement عندهم une ossature et les articulations très fragiles يعني في les exercices خاصكم تحاولوا ما تطونديوش اليد كامله et تخدموا غير avec une petite flexion. Et bien sûr pas trop de charge. Niveau exercice, ce que je vous conseille c'est des exercices très courts, temps de récupération très long يعني ما بين دقيقه ونص حتى لجوج دقائق باش ما تحرقوش بزاف. des exercices de base وما تحاولوش ديروا des exercices très durs sauf الا كان معكم الكوتش ديالكم يكون un bon expert بحالي. multipliez les repas ديالكم حاولوا تاكلوا jusqu'à 6 repas par jour. الا ما قدرتوش تاكلوا les repas vous devez vous forcer sinon il y a toujours une solution. لي كومبليمون اليمونتير وهذا السوجي هذا غادي نهضروا عليه في الحلقه الجايه ان شاء الله باش نحيدوا داك لو سوجي تابو ديال لي كومبليمون اليمونتير. سي دو دوباج, سي با دو دوباج عباد الله. بون bref.
Numéro 3, les mésomorphes. Et c'est un cas exaspérant. يعني كيعصب وبزاف. لحقاش les mésomorphes ils sont de nature énergétique. وما كيتقاداوش. Ils prennent facilement de la masse ملي كيترينيو. Et c'est le physique idéal pour la muscu. يعني السيد ما كيدير والو. السيد مزيود عنده les abdos, عنده الكتاف, عنده كلشي. كيضرب الشمال. Et en plus كياكلو بزاف sans prendre du gras. لاش ما تزاديناش كاملين الميزومورف لاش ها En plus, عندهم une bonne endurance, ça veut dire ما كيعياش السيد ما كيعياش كيما قلت لكم في les caractéristiques ديالهم ils sont musclés de nature plus fort que la moyenne يعني صحاح من عند الله le visage carré le buste en V taillé شنو داك اللي كيوريوكم فهمتيني في الافلام taillé en V وكذا راه ماشي كاملين taillé en V et d'ailleurs la preuve هذا endomorphe eh oui qu'est-ce que tu crois هذا ectomorphe eh oui وهذا ميزومورف عندهم des épaules larges, des membres longs. Niveau ديال العظام et ديال les articulations, ils sont très solides. يعني le mec il peut soulever n'importe quel poids. ما عندوش المشكل يهز le poids اللي بغيتي تريني معاك كيما بغيتي pépère au calme. Moi j'arrête. Leur seul problème c'est que ما عندهمش لا سوبليس يعني خاصهم ديما يخدموا لا سوبليس ديالهم سينو بالزربه كيتعقدوا هذا ما كان بالنسبه للحلقه اليوم جيسبر تكون عجباتكم ما تنساوش ديروا لي كومونتير تسولوا لي الاسئله ديالكم على حساب لي مورفوتيب باش نجاوبكم ما تنساوش تبارطاجيو هذه الحلقه هذه مع صحابكم باش حتى هما يفهموا سي كوا لور مورفوتيب باش يعرفوا كيفاش يجيريو لي ديالهم لي زونطرينمون ديالهم السلام عليكم يو نسيت ما تنساش تبعني على الانستغرام سناب شات وفيسبوك راه كنبارطاجي ديما وسولني وقت ما بغيتي فاش ما بغيتي نجاوبك وهذا ما كان سايونارا